فرع فرتأت برع خاط قبل تخدين كم ويخاخي ساعات يابك مع تبر خسادنا أيتها لخاودنا هاي ما ناسنا لجلو وطلنا ويلي وفيكم أتوب برعهم تقول تخدينكم ويخم كيبو كندينا يجي عد ما يهاوكم طاليان توليد السمانية قهيرة قلوتكم ساقتكم يقني ماني ناجو قلوتنا قلوتكم منيبوه قلوتكم منيبوه شالوم أبرحكم نقربانكم مدوات وأنا وقداي تكواتر دلهم زخبركم من زخبركن أفضل لهم مبروك أدام سنبتي كبروا ندابلنا فرالي وأنا تحسوا حيزنا لكم بيتنا لنا لايك سبسكرايب أي ترسعوا كم ودرو إندا بلنا إنا بتي ناي صبق زينا ناي دياكون زحلف عمت شريلنا يوزنبرنا تسقيمو أحمام الله إلنا بؤن جمر كبرات تعذبتي سناي مكتتال كما اللهم كما يتخانوا أنا جزاهر مسكن دحني حوهم تسماريمي كم زفلت كل معمت ناي معنتها نسر قادمني أبانكو هوسبيتال أب هاجر تايلاند دارجان حدا عمل زاكل حكمنا هكبر صنيحة جهاز زاهر مسكن سلا صلوتكم سلا حقسكم زاهر أجر فنان ولا لي تعمل حردياتني ملو بملو حاوية نجزاين عدي خير الله زاهر هبلي زاهر يغفر لي كنتي أبجزي حمامي تجناكمو جخاب جزي حقسيت حقسي لي ذا فيديو سرح زله داقيم زحمام زي أبقالت حواتنا زي نوري حمام قبرو بأنا يبقى يكالي ورلو زيابير نعيكا خبز خلو مكران فتنان زوصاني فواسي دويان دعلا بحري مدهني ألم يمو وعلاتنا مدهني ألم كيرس أبصالتكم ما يترسعني سلام كنو دحان كنو بتعمي صبغ خبرات تعذبت من كله زحممه اغزابيهر محرت يوردولو تذكريهم دياقون يو حاميمو قليلنا زحالف عامت قال شريلنا يرنا تنسال الذكرون تخونيهم بزخونه بملو حاوينا بعد يملسالو إلى مالتي سلام مجدي يقبرلو بتعمي صبغ زينا كم ذا عينت كتسمع خلخا دس بلكا مزحتي زواص اخلو سبو غيرو دهايا يقبرني دحيل محوايو خم دي اغيرو انت دا دهاي زقبر كوين جن تخال سبكا أنا حجز يتبع مالتيو نابز قصل مدبنا مس نخيد كبرات عزبتي بزعبا زي سدرا عند أنيك أخوينو تمالي مونيكا مدب كابتن يرا بزح سبت عزيبو بعالت بيتون أنيك أون متيا أنيرا قال خافتي منسمع لأن حجت أنيك دلو بزعبات درفتاتو فحيلو زلو درفتاتو خنطرنو فولينا درفتاتو أبزا ولا يكسبت بالشانلو بمولاتو درفتات نايت أنيك وسدك ولا يكسب تبل وخبرات تعذبتي سيرش جيركم زوزي سبسكرايب زلوا صاحت متوكم يعني أو صوب بخبري لناكم هنا قال لهم ديو تصاهم لكم ندحر ديو تصاهم مقاس قمت تراينا هنوصل نقل مالتي سلازي دحر حجي نتاني قدج أن نقلنا سب سلدين دلي درفتاتو بتأمر أبا حنتي أو لا أتاي كسب شانلو سلخص عنا دقنا نايت أني كوز زقنا سب درفق وسد بحقي حتة مالتي إتزجر مكة وأنا بعلو خلو الدرافة بعلو خلص نعونة أو لا يكسب سكوبرايت تحزوه انتي خبرات تعذبتي نتدر في كوبرايت هاللوها تكالات زقوا عصرا خمزي يوتيوب مشالو ناي كوبرايت تكال زقوا عصرا اللوها بقى هم تراي سريح تكالات مالتيو حجي داي تقبر نتدر في بشين كاتو مزقبو يا تدرافي تانيكو دراف خلو نتدر في تانيكو درافي بلجن بشين كاتو مزقبو سخان نخد كسبولو مالتيو نع انجنزب تخبلو زين تكالات كانت يقبرا زخون السب نتدر في تدعينو كوبرايت هارما مالتيو كوبرايت بقوم يزهر نحنا كوبرايت اللي نفرح بقوم ينا بقى أنا الدرفتاتهم أوصل لازم يزقبوه حجي قال سبعة يقولوا بعلهم الدرفهم يمزقبوه كان زين بعد أني كوها زي بعدي أنزل له زي مسمر يبلو من زي إنترنت يبلو من بال كم جيرهم بجزاء درفهم ولا سوم سايتكم بالنيا مهناتهم تكال كوبرايت تكال نتي درف ذهبوا من فولتنبر من الدرافي أجرز وقد سوما يكون بزعة درفتني هجرنا بهم الساقيهم بجزاء درفتاتهم قالوا سبعة سلزقته كوبرايت يهرموا بزغونه جن أخول كسبكم الأخم أخول ربيعكم الأخم تمام بدأ يموني كذا أخم وتصبوا تم جرا أخم ما أنا تدري أقول لكم بجاهم إليه بجاهم من زبلا يكونن حادث بزقات غير كات نايت أنيكو بقى خسيس كانوا كله كوبرايت غير كا ملا يترا إمبر كان في التحية لأنه سوم تكال ناي كوبرايت زقات صاروا بقى نوع عمر خيبكا جن بروسس رأي وخندي استيقظ سلو خندي دغامي نوع عمر خيبكا ناتي درفي الكاج إبتاع قريب كا قالوا لكم بحدش بجاهم إليه بقى عليه ودرفتات سي بقى عليه كوبرايتات حزم مسرح كري أمو مالتي
እንታይ ይበሃል እዚ ሕጂ እዚስ ምስ ምንታይ ቆፀር ሕጂ ህዝባዊ ተስፋ ይበሃል ኦኬ እታ በዓልቲ ቤቱ መፅያ ዝተዛረበቶ በዓልቲ ቤቱ ንተመስገን ገብረስላሴ ጠኒቆ ማለት እዩ በዛ አጋጣሚ ማለት እዩ ከምዚ ዝበልኮኑ ብሙሉእ ህዝቢ ኢትዮጵያ ይኹን ህዝቢ ኤርትራ ኩሉ ኣብ ጎንና ዝኾነ ብሙሉእ ብዓብዪ ምስጋና ክንገብር ኢና ከመስጉኖም በዚ አጋጣሚና ብሞኒካ ስለ ዝመፃኹ ከዓ ንእግሪ መንገደይ ከመስጉኖም በዚ ቻነል ተኮይነ ከዓኒ 223 ተኸፊታ ሰቢ መክሰብ ትብል ቻነል መገዛእ ዋንነቱ ኮፕራይት እንዳተባህለ ስጋብ ሕጂ 4000 ቪው ምእኻል ኣብያ ስጋብ ዛ ሕጂ ማለት እዩ በቲ ይኸዱ ኮፕራይት እትሓዙ በቲ በቢ ኢዱ ሰብ ብሙሉእ ፅዒንዋ ብዛዕባ እዚ ናይ ጃክ ሎማዓንቲ ዘዛረባ ከዓ ጃክ ማለት ብልክዕ እቲ ሓቂ ንተመስገን ዘበጎሶ ብገንዘቡ ገይሩ ዘበጎሶ ሰብ እዩ ኦኬ ይርጋአለም እዩ ብዛዕባ ጃክን ብዛዕባ ጣኒቆን ተዛሪቡ ነይሩ ብዛዕባ እያ ትዛረብ ዘላ እታ ቪድዮ እውን ስዒበ ከቕርባ እየ ዋንነቱ ግን ኣይኮነትን ናይ ተመስገን እያ ዋንነት ስጋብ ዝሕጂ ከዓኒ ሕጂ እውን ኣብዚ ምስ መፃና እውን ድሕሪ ክንደይ ዓመት እሱ ኢትዮጵያ ስለ ዘሎ እውን ብቴሌፎን ተራኺብና ስጋብ ሕጂ ኣጆኻ ዝብሎ ዘሎ ሰብ እዩ ኣነ ግን ንተመስገን ፀላእ የብሉን እንዴ ድብል ነይረ ሓደ ዝርጋኣለም ዝበሃል ሎማዓንቲ ተዛሪቡ እዚ ዘረባ ተዛሪብዎ ደሎ ግን ሓደ ካብቶም ክትስእ ደይደልይዎን ተመስገን ፀላእ ተመስገን ምዃኑ በዛ አጋጣሚ ክገልጽ ይደሊ ተመስገን ወሸለተ ሲኡ ወሸለተ በጊሱስ አከንደ አጆኻ ከምቲ ህዝቢ ማንም ሰብ እሱ ትማሊ አበስመራ ምስኡ ዝነበረ እዩ ማንም ሰብ እኳ አጆኻ ዝብሎ ደሎሰ አጆኻ ክብል ምስ ተበገሰ ኣይኮነን ከዓ ካብ ምንታይ ተበጊሱ ጃክ እውን ኣነ ሕጂ እዚ ምስ ረኣኹ እውን ተመስገን ኣዲ ሕማሙ ድሮ ኣበጊስዎ ሕጂ እውን ከም ድሓርቕ ኣብ ድሕሪት ከም ድምለስ ከማን ሕጂ ኣቢልዎ ፀኒሑ ጃክ ግን ምስ ደወልና ኣሎ ኣጆኻ ኢሉ ሕጂ እውን ኣብ ጎኒ ኮይነ ኣነ ኣይበልኩን ኣይተዛረብኩን ኣነ ዝዘረባ እዚ ኣይተዛረብኩዎን ኣነ ወሸለተ ሲእኻ ተመስገን ኣነ እዚ ክዛረበሉ ከማን ኣይክእልን እየ ኢሉ ሕጂ ክዘራረቡ ፀኒሖም እናህላ ከማን ሞራል መሊሱ ሂብዎ ተመስገን እቲ ርግኣለም ግን ካበይ ኣምፂዎ ሞኒካ ኣይፈልጥን እየ ያ ድሓናቱ ሰኢሉ ፀገም የብሉ ካልእ ክዛረብዮ ወይ ክትብል ዝደሊ ነገር ኣሎ ብዘይካ እዚ ሕጂ ኣነ ሞኒካ ኩሉ እቲ ቻነላት ናይ ተመስገን በቢኢዱ ፅዒንዎ ደሎ ሰብ ኩሉ ብክብሪ ኣውሪዱ ኣብቲ ናይ ቻነል ናይ ተመስገን ክትፀዓን ይብል ኣለኹ ማለት እዩ ሕጂ እውን ኣብ ጎንኹ ኮይነ እዚ ስኺ ትፅዕርዮ ዘለኺ ልክዕ እቲ ናትካ ኣነ እውን ኣብ ጎንኹ ኮይነ ኣብ ናይ ቻነል ናይ ተመስገን ክትፀዓን ኩሉ በቢኢዱ ሰቂልዎ ደሎ ከውርዶ ብል ኣለኹ ሕጂ እውን በቃ ፀገም የለን ደቂ የረይ ሰሚዕኩም ኣለኹም ማለት እዩ ናይ ኤላ ኣብ 2014 ተፀጊሞም ከለዉ ብመንገዲ ቆልዓያ ተሸይጣ ኦኬ ንእግረ መንገድና ገለ ደርፍታት ናይ ኤላ ሪከርድስ ኣለዋ እንዲአን ኣብቲ ዓብዪ ቻነል ኤላ ማለት እዩ ሕጂ እቲ ናይ ኤላ ቆልዓ እዩ ምሳሎ ወዲ ጣኒቆ ይመስለን ቅድሚ ሕጂ ሸይጡሉ ስለዚ ኤላ ከምኡ ኢሉ ክካታዕ ክእል ይመስለን እንተዘይተጋግየ ገዚአ እየ ክብል ይኽእል እዩ እቶም ካልኦት እትዮም ዘለዉ ግን በብዋኒኖም እዮም ወላ ሓንቲ ኣይገዝእዎ ኣይ ፈቓድ ይሓተቱ ገለ ኣይገበሩ ማለት እዩ እቲ ተሸጦ ገንዘብ ከዓኒ 9,000 ነኣፋይ ነይሩ ኣብ 2014 ማለት እዩ ሕጂ ኤላ እስኻ እውን ማለት ኩሉ ሰብ ዓይን ኣለዎ ኣብዚ ኩሉ ኣብዚ ዘሎ ኣብ ስደት ደሎስ ዩቲዩበራት ኢና ገለ መለመንእሰይ ኢኻ እስኻ ሕጂ እሶቶም ኣይኮነን ዝዛረቡካ ደለዉ ኣብ 2014 እንድሕር ብ9,000 ነኣፋ 200 ከማን ኣይኮነን ሂብዎም 9,000 ነኣፋ ኢኻ ሂብካዮም 9,000 ነኣፋ ኢማጅን ከምዚ ዓይነት እንድሕር ኣብ ከምዚ ዓይነት ሲትዌሽን እንድሕር ሪኢኻዮ ጣኒቆሲ 9,000 ነኣፋ ካብ ሓንቲ ደርፊ ክንደይ ሓደ እንድሕር 2.2 ሚልዮን እንድሕር ተሪኣስ ካብ ሓንቲ ደርፍስ ክንደይ ገንዘብ እቲ ከለኻ እቲ ህዝቢ ፈልጦ ኢና ንኻ ንፈልጦ ኢና ማለት እዩ ስለዚ እስኻ ከም መንእሰይ እዚ ሕጂ ትሪኦ ዘለካ ሲትዌሽን እንድሕር 9,000 መለሱለ ኢልካ 9,000 ክንመልሰልካ ንኽእል ኢና እንተዘይኮነ ግን 9,000 ከይመለሱልካ ከማን እቲ ደርፍታት ክትመልሰሎም ይግባእካ እዩ ዋጉስ ኣይኮነን እቲ 9,000 ኣብ 2014
100 دولار سي شدش شحنا افاقل زنبرو لغزي سلازي سخاون اب عائل حزب خابتاتو منسي خاطر هذا لا خم تخل نغيرو منالو بوش دول لي لو مني انا كو اي دولكم كدول لك كن حجي نحزب نغرو لنا نسخاون بعلقه كاسيت بمولوس بتيس عشح ومها تيس عشح كاش شرفي كان دايزنا برا لداكير اكو تشحن 10 سي 100 دولار كان دايزنا برا له شدش شحنا افاد دنا برا له غزي سلازي زي اخا حسا عين حساس قبر لك كم تدرابيت يا تانا الا زبلتاكو خمس زبلناكم يا كان انت يلونا يرجع لهم انا كنت معلومه يسمع اخوان يرى اب تيك توك شير إلوما زرخوبك إجلا خفتي حريقون زلون اندات أنيكون كينا هوتوتهم أبزياء نتبتات حزو تشحن 4 تزرقحت ولا يكسبت بالكاسيت بسمميعات سريحات كاسيت مالت أنيكو أب ترى درافاي كراريستا أب وارسا كلب ناسرح غلو جاك زبهال دي جي نيرو أب تو وارسا دسرح حاونا دي جي توطير السرح نيرو نتمزقد مسرع يو بقعته عقمو انت دا ألبم كسرح كي إلو زسابزي تعاويتو كعوتني يخلي بالزبل حسابات حيزو سوغا بيزنس ماني خومي يابتناي ارت بيزنس يدنطف انا ألبم كسرح كادر فتات أكيبه كسرح الكايلو وفقادنيا خوينو تانيكو وعل أسيروم أب أدماس ستوديو آتيوم ناي ستوديو ناي موزيقانياتاتو كله خفافيلو جاك كتسيلو دما نوتوم قد من زيمان قربتي أدالو ليلو تأزاز أقريبو قد من زيمان زقربو سبات كا وعل أسيرو ناي قد من ناي زيمان كا كفيلوهم حجي اقالا خندستخفيلو ترقم سلدي بولوبزي أقداس خصاب زي كونه كم تخفولو تراي ندم دمو سلازة خاصية زيادة وديا تاني كونو بعلو كل وصايتات كشفنا تقمت إلو ناي نبسو ناي تدرفات راي تخفيلو خيري سمم معزلو أبزي أحزوا كدرف كاسيت مولو أبتا ألبم مولو قد من زيمان تدالي ولو مسيو أصنيعو دريفو تخفيلو خير راي تو موسيقى نياتات نتو موسيقى أصنيعو سريحم خودو تراي أدالو تقد من زيمان دتعززو قد من زيمان أركيبهم تخفيلو مخات رايام مجرشا موالي وي سبونسر نايزا ألبم زيئة من يدخون دولو جاكيو تا ماستر دما أبيلو تركيوا مالتي تا قدامي تا ألبم نايتانيكو ولا يكسب انحزاد لنا تا ألبم نايمن يتتصوع بعالو سلزرفو دولو نايتانيكو كاسيت ياتبهال واننا قن جنزب أفسيسو دسرحا منيو نزا ألبم زيئة يوحد بزح جنزب أفسيسو واننا تزقبرا جاكيو تانيكو حجي أبزي أحزوا خبرات تغتتلت مدباتي أفتو علوم انتهى له مستكم واننت نايجاك مخانو إذا درفزي نايجاك مخانو تانيكو تخفيلو حسابهم نودأت بل سممع جيرم أختيمة مودي أميم وورقتهم اللو ميزي بدحرزي تانيكو مقشا جميرو كوت أورسي إتراه كوت جميرو خاطو كوت مجمرة بزعوا زا قدامي تخاسيت نايبو مولو كم بحدش وعلى عصرت أنيكو أبدقة مالتي زي أبزي حجيتا شقر ويتأنكت في التردلا ده مزقن إنو كونسرتيلو ببهلاو قديات مسوات مزقال سبات وعلى أسيرو كم بحدش نايمن نايتا ولا أي كسبت بالكاسيت تفراريمو تخفيلو قنزوبو شومونتا درفتا دما اب اوروبا خوينو فيديو كليب سريحو تانيكو كلتو على قبرالو مالتي حجي تانيكو بزيا استوعلو اوكي حجي زيا حريقاتهم زلا ندات انيكو ابزياتي تانيكو خم كلتو علو زقبر وي كم وعلو تقلم وي بتيان بغلت تسامع عينوتي هذا فيديو تزرقي زلا زي اخا انتم ندات انيكو حريقاتهم زلا زازربا مالتيو بسمعيت اي تزارو مجاك وعلالو تقمتيلو خاء وعلو وديو قنزو تغبيلو تخفيلو خبك كان ممحمامي يزبتا قدامي تخاسيت مالتي ني اوروبا مسكره دماطانيكو اتي فيديو كليب نايطانيكو حجي نريو زلنا اوروبا تسرحه مالتي كم بحدش وعل اسوريو
انتس بفلات انتس بدي فلات انتاي مالتي حجهم دلوكم دلخو نتي كاسيت ألبوم ناي دمص تزرجحيو اوريدي بدمصي دريفو تخفيلو تزرجحيو حجي ابي مصي تاني كو خانتا يدبل دلو بزيا ازي نفرادا يشنوكو اتي اني تقليليو وي دبل جاك اوكي خبرات تعذبتي انت حريقاتهم هلا اندات اني حجي فيتكم ما اللهم مالتيو تي جاهجن نقرب ملسك بلا ان شاء الله مستانيقو سي زغونه شجر كم زيبلو انطانيقو حغازي مخانو معناتو طانيقو اب اوروبا مصيو كوم انت زغبر اب دغه مصيو طلمت تزغبر معناتو كلا اي غزي تشطاسي اتجاه كاب لعلطانيقو صبق سمعيت زهلو خوين عاي سمعنن صبق سي اي متسمعنو ولا صبق ركبسي اي محلون نعم حنت فيديو تزغي حيلا قدم حجي نجاكن عوم زفطوم تمايكو انترتينمنت زبال جاك اب تزهلو صبق مغلص نيرو مخنياتو اب غزي حمامو جاك يو ماي چلو زمالالسو نيرو ايتفلن جاك سغاب كابز عد زخيت كابتانيكون سدرون ايتفلن وحجتي مالتي ايت انيقو قدم حمامو زبال زلو منصيو اب اوروبا نتاكاسيت تدشيط انيرو قال اي غزي تقرب حلايل تدشيطا قال تترفس مس حامم ايرترا مستمرسس تجاك ما چلو دود ما چلو زمالالسو نبره حجي خمان ولا ايتوبيا خوينس مسدرا بيت نايت انيقو يرغبوم يتجاك جاك مسانا يلنا بزنبر لعل زخونه يخون سب كمان ابزنا يطانيكو زخي زلو خنتات جاك كزارم دلو خانه جاك كلو مدلو مغنياتو جاك كم حون كم بون كوينو زخلو ما چلوتات زوز زنبر جاكي ولا تسراحون سيفطرو توغس كلتن كلت سيدي تسراس افراين جاكي نير مالتي جاك مالت بلكعت حقي نتمسجن زوبو غوسو بغونزوبو غيرو زوبو غوسو سبيو واننتو جن ايكونتن ناي تمسجنيا واننت سقاب زحج خاني حجون ابز مسمت انا وند حرخ ندي عامت اسو ايثيوبيا سلازلون بتليفون تراخيبنا سقاب حج اجوها زبلو زول سبيو انا جن تمسجن صلا يبلون اندي دبل نيره حدا ازرقا علم زبحال لو ما انت تزاريب از زربا تزاريب ودله جن حدا خافتم كنت ديدليون تمسجن صلا تمسجن مخانو بز أقاط أمخ قلت إدلي تمسجن وشلة السيو وشلة بجيسوس أكند أجوها كم تهزبي ما نمسب أسوت مالي أبس مرا مسؤوزنا بريء ما نمسب قا أجوها زبلو دولس أجوها خبر مستبجسة أيقونا كأكمن تاي تبجيسو جاكون أنا حجي إزم مسرا أخون تمسجن أبدي حمام درو أبجيسو حجون كم دحرق أبدي حريت كم دملس كمان حجي أبيل وطني حجاك جن مس دولنا له أجوها إلو حجون أبون نخوينا أنا أيولكن أي تزاربكن أنا زربازي أي تزاربكون أنا وشلة السياخة تمسجن أنا زي كزارب والله كمان أي كلني إلو حجك زارارو بتصنيهم إنها اللي كمان مورال مليش يبون تمسجن اترجع لهم جن كابيامتي ومونيكا أي فلتني بزغونه كبرات عزبتي مالت بزعبات انيقو بزح صبق نجر سمعنا انا زمسكرلون بزحات الله بزعبو غنا صبق زاربو اللون اجر من قد ذا فيديو كسمعكم تن درفتات كن حضركم من عايز مبزحتكم يوتيوبرات تكتاتلكم بجاكم تن درفتاتي انتي بجاكم حلنا غورو انتي بجاكم ادكم حلنا غور اوصو درفي انتي دي خال سب سلازري لهم قايو تن درفنا يطانيقو كم بحدش له تبرابيرن زلوا كم بحدش له سبزس تمقرن زلوا مدان كراي لهم قرب قصبولي لهم كاي مسئ لهم صينو مزلو خبرات تعذب جيغا ياتا عيب غورو وا عيب غورو وجاهم اي صنحن كاونا ب ليتاو تلهيد ابعل وارساي كتصاوت جميل سمو زنو سماي عريبو انيكو ابرتيو سريحلون دمط ابرتيو بدحرزي ألبوم ماوس ألبوم تم قطمتن زيمتن كبوون كله تانيكو بقع خويني متيوم بقع ودو درافاي ولا حنت خاوت سدليو نجر زي بولي وقت وانتي تقاسيتو دما ويتا ألبومو حنت درفي خفت حنت درفي حنت درفي خفت حنت درفي سمعخات هو دادرنا يكونان بعلكم تمسكروي نفتي أصني حكاتي أخذ سمعان كلها كلن حنتين باك أنا كلن يخات فوتون زنو دما بو متن سماي عريب
ብዙሓት ደቂ ኣንስትዮ ብፅባቐኡን በትዝንኡን ኣብቲ እዋን እቲ ብዙሓት እየን ኣፍቂሮኖ ከፍቅሮን ከለዋ ኣብ ልቢ መሽጎራጉር ልቡ ህዝባዊት ኣብ ዝተጠወኻዮ ከም ዘላ ዘይፈለጣ እየን ፈቲንኦ ንሱ ግን ሓንቲ ዝጠመታን ሓንቲ ኣብታ ልቡ ዝነበረትን ህዝባዊት ጥራይ ነይራ ዝናኮ ዝናን ገንዘብን ካብ መስተ ንላዕሊ ደስክረካ ካብ መስተ ንላዕሊ ዝናን ገንዘብን ደስክረካ ኣነ ይፈልጥ ሓደ መታዓቢትና ድቦላ ገንዘብ ዱብ ኢልዎ በቃ ሃብቲ ዘይሓሰቡ ሃብቲ ነፂዎ ተቐዳመይቲ ዝቐየራ ገዛ ነይራ እታ ካልአይቲ ዝቐየራ መኪና ነይራ እታ ሳልሰይቲ ዝቐየራ ድማ እቲ ዘሕዝን ሰበይ ተቐይሩ ሃብቲ ኣስኪርዎ ማለት ጣኒቆ ግን ይጣዕሞ ይርሃዎ ይፅበቦ ኩሉ ግዜ ህዝባዊ ጥራይ ምስ በለይ ከፀዋዓን ከሎ ኣጋጣሚ ኣይጥዕማን እሞ ገለ ወይ ከለኹ የለኹን ገለ ክተብሎ ገዲ ጀሚራ ክጠራጠር ጀሚሩ ጣኒቆ ህዝባዊ ተፍቅረን እንዲ ኣይተፍቅረን ኢሉ ሓሲቡ ንበዓል ሳጡ ልኢኹ ናብ ህዝባዊት እሞ ኺዱ ጣኒቆ መኪና ሃሪማቶ ሕማቕ ኣሎ በልዋ እዩ ንምንታይ ተበልዎ ኖ ተፍቅረንን ዘይተፍቅረንን ክፈልጥ ደልዩ ሓራ ኢሎም በዓል ሳጡ ናብቲ ጫዓ ዝበሃል ገዛውቲ ንገዛውታ ማለት እዮም ኣብኡ ኸይዶም ኳሓኳ ሓቢሎም ንሳ ከዓ ምሸት ነይሩ ውፅእ ምስ በለት ጣኒቆ እንዲ መኪና ሃሪማቶ መኪና ተሃሪሞ ሕማቕ ኣሎ ኣበይ ኣሎ ኣብ ከም ዝወት تا جيراتا زنبرت كدان كدرب يا خيبلت تديت جاجي ورحت الري ويا كاتيتي نيرو مخنياتو عزيز حلم من بارو الذكر نعا جيرا بوغيا نابطاني قول بحيزا بشاقلو طاني قو بمعد ريوم هدما كرغاغص يدليس مچم كابتا معالتي ان لعلي استحقوسلا معالتي الله ايمسلن مخنياتو حزباويت كم تفكرو زرغاغصلا معالت سلازنبره طانيكو كمزيلو فقروم እናቀጸለ كله طانيكو حمام አጋጢሞ ካብቲ ሓደ እዋን ዝጎየቶ ቁሪ ካውን لعل ቁሪ አብጎዞም አትዩ ከምቲ ኣብ ደርፍ ዝሰማዕክሞ ሳያባቅ አብጎዞም ካውን لعل ቁርም ሰዓትወ بزغونه خبرات تعذبتي بزح سب زعبات انيقو صبق يزاربيو يا ምናልባት ታናይ ርጋለም ጥራይ መጽ ያحتو ትኮውን ትቅልጥ አንይቆ ወይ ሕማቅ ክስምዖ ይኽእል ማለት እዩ እዚልካ ግን ናይ ጣኒቆ መቸም ማንም ሰብ ክምስክረሉ ዝነበረ እዩ ስለዚ ሓደራ መዛዘሙ ክንገብረላታ ጉዳይ እቶም ዘይንብረትኩም ወሲትኩም ዘለኹም አፍሪካ መለስሉ ለይወን ካፍታይትኩም ክንብል እንደሊ ናብ ዝቅጥላር ስክል ዘገር ኩብራት ተዓዘብቲ ትኒ ኤርትራ ዝኣተው ወዲ ወጻተኛ ገና ሎሙን ቪዲዮ ዘርግዑሎ ገለ ካፍቲ ሎሚ ዝራኣናይስከ ክንሪአኩም Check out how much things cost. Salam, she's sleeping. Salam. How much? Two nakva. Okay, these ones are 2 nakva. We have got also tissues here, and this 7 nakva. Okay, this is 7 nakva, and then this is 2 nakva. Okay, I take 1 and then 1. Okay, how much? Shade 9. 9. Okay, 9. 9 nakva. Okay, thank you so much. There's 100 here. Okay, no change. It's okay. Thank you. 1 second. I should say Yeken Yele. Okay, Yeken Yele. Thank you so much. Bye. Thank you. Alright guys, we have got tissues and a little lollipop here too.
There's a lady, she's actually sitting next to this beautiful church here, which you have already seen. Salam, brother. Hello, sir. How are you? I'm okay. I want to shake your hand. All right. How are you? I'm okay. Fine. Do you remember me? We met yesterday. Yes, that's correct. So well done. Azerbaijan guy. Azerbaijan guy. Wow, you are so ዘኪሮ smart. You remember me. Thank you so much. I want to buy something from you. I can support you? Yes. Yeah, but you sell lots of things for kids, I think. Everything is for kids, no? I'm holding this like a water gun. How much is that? Like this one? Yeah. 50. This is 50. You ሕሰቡ ብምሓዝ ጥራይ ፈልጥ እንታይ ምዃኑ ንብረት have a discount or is the same price for everyone? Same price because I can't. What I mean, I used to buy with 14 atfa. You buy 14 and you sell for 50? Yeah. Okay, that sounds great. 40 ገዚኡ 50 እዩ 10 ቅርሺ እዮም ክሰቡ Thank you so much. I'm gonna buy one of this because there's nothing else I can buy for myself, so I buy something for children. Yes. A little doctor. Sorry? This is little doctor. You know. Little doctor, yes. That looks pretty cool. All right, I'm gonna give you 250, okay? But you can, when you touch the money, you can feel how much is it? I can feel. How much is there? The 350s. 350s. Wow, very good. And what is the other one? 100. Wow. Do you see or you don't see at all? I don't see. Absolutely nothing. Okay. Nothing to see. All right. Bro. ፍሉይ ተውህቦ እዩ ክብራት ተዓዘብቲ ሕሰቡ ፈፂምካ ዘይትርኢ ሲ እቲ ንብረት ዋግኡ ትፈልጦ እታ መሳርሒ ሙዚቃ ይሃርም እንግሊሽ እውን ትሪእዎ ኣለኹም ፅቡቅ ይዕልል ብጣዕሚ ፍሉይ ተውህቦ ዘለዎ Brother, thank you so much. I am taking one gun, okay? Thank you. Can I shake your hand? Yeah. Thank you so much. Have a great day and good luck with everything. I forget your name maybe. Davud. Davud. Or David. David is okay, yes. Thank you so much. Nice to meet you and good luck with the business. Thank you. Bye bye. That's so cool. I met him actually yesterday. He was just like sitting randomly in front of the cafe, and we just had a nice conversation. I didn't know he's a hustler too. So 250 we gave him. It's not much, guys, but it is $17. But he was only asking me for 50, which is $3 for this water gun for the kids as well. I think few more ካልእ ኣብዚኣ ካውሩ መንእሰያት ልኽፍ ኣቢሎሞ seconds. The fuck was that? You throw that? Who throw this? You throw this? Who throw this? መንሰን ዲለ ይብሎም ኣሎ ብላዕሊ መፂ ካብ ኣባጁ ቆይ መፂካ ወዲ ኣበርዛጃን ኣዘርባጃን ወዲ ኣዘርባጃን Who was eating this? I see one you have in your hand. You think this is nice? You throw it at me? Fuck you. Idiot. Fuck you all. Don't do that. I'm a tourist. Why the fuck you would throw something at me? Fuck you. Be sorry. You are sorry or I should be sorry? Who should be sorry? You should be sorry. You. Yeah, you sorry. Yeah, exactly. What the fuck? Like I was standing there, something like tapped on my belly. ብዝኾነ ክብራት ተዓዘብቲ ንኣሽቱ እዮም መንእሰያት እዮም ኖርማል ንምልኻፍ ዝሓሰቡ እዩ ዘሎ ዘጋጥም እዩ ካልእ እቲ ህዝብና ካልእ ግን ጥዑም ገለ እዩ ተሓባራይ እዩ ዝኾነ ዩቱበር ዝኸደስ ኣመስጊኑ Like they throw some shit at me. Like it's a young kids, but they're not kids, like a fucking adults. Like. Salam. ካልእ ምስ ባርናባስ ተራኺቡ ባርናባስ ፈጥኩም ኣለኹም መቸም ሓደ ካብቶም ኣብ ሽንጉርዋ ንፈልጦ ኣብ ኣስመራ ኣሎ ማለት እዩ ኣብ ዝሓለፈ ኣብ ኡጋንዳ ኮይኑ ገለ ምስ ቢቢሲ ኢንተርቪው ገይሩ ነይሩ ኣብ ፊንላንድ ከም ዝቕመጥ ንፊንላንድ ከም ዝመላለስ ገለውን ሓቢሩ ነይሩ ናይ ባርናባስ ኣምፂልኩም ነይረ ኢንተርቪው ምስ ቢቢሲ ዝገበራ ኣብ ኡጋንዳ እውን ናይ ሙዚቃ ትካል ክፍት ከም ዘሎ ገለ እዚ ዓይነቱ ተዛሪቡ ነይሩ ኣብ ኣስመራ ኣሎ ሕጂ ረኺቦ እዚ ዩቱበር ማለት እዩ How are you? I am here. What do you mean? I follow you. Oh, you follow me. Ah, nice to meet you. Thank you so much. From Finland. ፈልጦ ይፀኒሑ ኣብ ሜድያስ ካ ተለ ፀኒሑ
You're from Finland? Yeah, very nice. Are you buying these sunglasses? It looks great on you. You think so? Yeah, for sure. Let me check. You are from Finland. Yes. I know lots of Eritreans are in Sweden, right? Sweden, yes. Yeah, but you moved to Finland. No, I lived for many years. Many years. It's a pleasure meeting you. Same here. Thank you so much. نوي عمدا فنلند كم تتقمد أكو عيد محجون حبيري. Job, you know, I love your country. It's beautiful. Yeah, it is peaceful. Simple life, peaceful, and everyone follows the rule. I talk about this so many times. People follow the rules. Like when there is a red light, people wait. Like in Europe, Exactly. in Finland, in Sweden, people do the same. Yeah. And here, same. It's crazy. There's no cars, but people wait. حق ترافيك كم زخبري زارب زولو خبرات تعذبت ولا مكينة زي اللي أخو اللاسي تطويلهم كم صبيهم مبرح عنسا الله بجرمن حجسي وطت ولما افتغاب مكينة زي اللي تتني عنس تاسي ما فرق صغر تبلا ولا قيحت ولا عقلها مالتي أبها قرقن كلهم حق خمسة خبروا قلي زارب زولو. It is fascinating. Yes. It's good because you have a lot of experience from different countries. Absolutely. I've been over So you've been to Uganda, I've been Kenya, so many African countries, and nobody would follow rules like this. Nobody. That's true. Like maybe if there's police, they wait. Yes, but no police, they will cross. ብዙ ሃገራት ኒዝ በጽ ሓብተን ካልኦት ሃገራት ድበጽሕንሲ ብዙ ሕጊ ትራፊክ ከም ዘይጥቆሙ ሲሎም ስግር ከም ዝብሉ ኣብ ኤርትራ ግን ከም ዝኽተሉ ገለ ይዛረብ ዘሎ Okay. No police, no military, no nothing. Yes, exactly. That's another thing. Yes. another thing. Like no one bothered me. I am filming everywhere, and no one say no filming here. Man. It's normal. You don't go film government office. You don't film police, army. This is normal. Nowadays, If you follow rules, no one bothers you. exactly. It's amazing. Good luck. Thank you so much. I will buy. I want to support ብሓፈሻ ዝኾኑ ፀግን ከም ዘይጋጠሙ ይዛረብ ዘሎ ንቕድሕ him. I want to buy something. guy, man. What is your price for this? How much he I don't told know, you? I'm going to negotiate. Negotiate. You know? Okay, negotiate, please. Give me that. All right, guys, we're gonna have a look at. So he has got also this similar watches here, but we want to buy some sunglasses. I think this is for all ladies. Where's the gentleman section? Sunglasses? Yeah, sunglasses. What is the most expensive one? Is this the most expensive? How much? 85 now. 85 nakva. That's the most expensive. Okay, I tried. Thank you. So this one, guys, cost 85. It's the most expensive one, and it's I think 85 is less than $1. كبرات عذبتي بزغون زيا زرقحوا تسفى ناي مطرشا مثلن تغاغي بحج قال زرقح مثلن تزرقحوا حابيرنا كن رينا ناب ناي قال مدب نايلو معنتي Let me see. 85 is no, I mean I confused it. 85 is around $6 basically. So that's the most expensive version for $6. I think I'm gonna go for something probably golden. برك ساعات غيرنا كي تردأنا كبرات عذبتي سلا تقول جيت كاسولني بالبي زمسكن اي ساعنا يعني علي دقيمه بروك ادم سنبت بزو حيمتني عرفتي ابنا سون مدبي رغبنا سنني عرفت جي تشاو فراي في تاتا بري خاطب تهدين كم وي خاخي ساعات يابكا مع تولي خسادنا ايتال خاودنا هيمانتنا ليلوطلنا ويلي وفيكم اتوبه لحم تقول تهدينكم ويخم كيدو كندينا يعد ما يهاكم طاليان توليد السمانيا دي قلوتكم ساعتكم يقني منينا جو قلوتنا قلوتكم منيبو